کل شناخت زد ده جیب. انگلیسی مه یار دو بچه مه. یار دو روز بگره که انگلیسی موگی یار صاحب، انگلیسی موگی که خیلی دیگه. خدا نگاه کنه. یک چت بیتون. دوستای خوب و هموطنان گلم، سلام. امید که خوب و خوش و سرحال باشین. در هر کجای از دنیا که هستین، یک زندگی خوش و آرام داشته باشین. تمام شما را خوش آمدید میگیم در امروز نه برنامه خو. دیگه خدا کنه که امی عید و رخصتی های عید بخیر تیر شده شه، دیگه خوش تیر شده شه بلدی شما نازنینو. دیگه امروز می‌خوایم برم خانه آقای بینا، مجتبی بینا. دیگه از او تبال که اونام ده ما فرصت نشد که برم. دیگه در روزه زیاد ری بودم، چند دفعه حتی اونا رو خبر کردم، نشد که برم. خو خیره، دیگه مگه هر وقت ماهی را هر وقت تازه بگیری تازه یه. دیگه از مو مو رقمه. بس امروز قراره که برم خانه شی. بس یک برار از مو از اتریش، بخیال از اتریشه. دیگه یک برار از مو که استه پیسه ریی کد بلدی مجتبی و خانم شی سیما جان و دختر اونا شی. دیگه بلدی از ما پیسه ریی کد، گفت تو ببر اونا را بلدی شی یگان تحفه بگر از طرف از من، بلدی ازوا ببر. دیگه عزیزان، من هم رفتم بلدی خود آقای بینا، بلدی خانم شی سیما جان و دختر اونا شی که نام شی را خبر ندارم. نمفامم نام شی را، نام شی ثنایه بخیال، نام شی را خبر ندارم. خدا نگاه کنه، عمر دراز بدیه، سایه پدر مادر شی کلان کنه ثنا جان را. بخیالم که ثنایه دیگه. خیر، آر وقتا رفتم، بس پرسان نمشی که نام شی چیزه. دیگه بلدی از اونا خرید کدوم. دیگه پیش ازی گفتم برم، گفتم باش ده شما عزیزان نشان بدم که چیز چیز خرید کدوم. بلدی خودی مجتبی لالا که استه اینی کالای سفید رخت مردانه رو گرفتم. دیگه خو در کل بلدی مردکو تا دیزاین های چیز نیه دیگه، اصلا امی رخت سفید، سبز، سیاه، از این رقم های او قس که از خاتونویه که این رقم گل داره که او رنگ او رنگ، از مردکو نیه دیگه. دیگه بلدی سیما جان اینی کالا رو گرفتم دوستان. اینه بسیار خوب شی. اینی کالا رو گرفتم و دیگه اینی کالا رو گرفتم بلدی سیما جان. مقدار خوب شه، رنگ شم خوب شه، دیگه خود شی هم خوب شه. و دیگه یک دانه کجو گرفتم بلدی سیما آقای. دیگه بلدی دختر اونا شی یک جوره کالا گرفتم، این یک جوره شی و اینی هم این خوابی، این پلاستیک چیر شده. خو خیر، اینه، اینی هم دیگه جوره شی خیلی خوب شه. پایش اینجا رقم گلکاری یا ایتا خوب شه. ایشی بلدی یگان توی موی چیزای شی گرفتم. دیگه بلدی سیما جان که استه دیگه چی گرفتم دوستا؟ یک کم، یک دو پاکت خرما گرفتم بلدی شی، یک کم کشمش مشمش گرفتم، از خاطر که خودی سیما که استه مادری که شیر میده اولاد خوره خیلی انرژی مصرف منه. دیگه بس ما گفتم خیره، امی یک چند پاکت اگر نه شاید باشه، شاید خود شی بوره. خیره، ما بازم دیگه که پیسه که ریی کدی برار از مو، اینی کالیا شد، باز یک کم پیسه شی مند، ما گفتم میرم بگیرم. خرما همراه کشمش گرفتم، کشمش سرخ که ایرا تر مونه، بس مخره ای که استه خیلی تقویت داره. دیگه از او خاطر ما گفتم سیما جان که استه نیلغه شیر میده، بلدی شی اینزی چی گرفتم؟ کشمش گرفتم، دیگه خرما گرفتم عزیزان. و دیگه ناگفته نمنه که فرزانه سلطانی را هم خبر کدوم که از خاطر که ما خانه آقای بینا ر خبر نیم که ده کجایه. دیگه همراه ازونا مورم، دزوم زنگ زدم، او که استه تبال نمده. دیگه شاید او مینال برسه، باز یک جای که استه خانه ازونا موریم. دوستای عزیز، دیگه تا آخر ویدیو قد از ما باشین که ما برم بیخ سیما جان و مجتبی لالای که از این تحفه ازمو خوش شی میه نمیه، چه رقم است و نیه. دیگه شما تا آخر ویدیو قد از ما باشین عزیزان. آخر روی که فهمیده نمیشه. خب دوستای گلم، اینا فرزانه جانم رسید دیگه. اینالی آردیم یک جای موری. فرزانه جان، خوش آمدید. خوش باشید. یک سلام کنید دوستا. سلام و درود خدمت تک تک شما دوستای عزیز. امید که جور باشین، سلامت باشین، اوقات شما خوش باشه. خیلی خوش آمدین از امروزنه برنامه زهرا جان. یا خوشحالم که شما از زاغ قنجیغ دارید. اره عزیز، دیگه بریم که مصطفی زر خبر کردی؟ اره. خو اینالی آردیم بریم، مقصد ما باش یک دفعه کی گوش نکده. امی سعی یا موری غذا یک جایی کونی؟ فرق نه. خب دوستای عزیز، دیگه اینالی فرزانه جانم اماد، موزی یک جای موریم بخیر خانه مجتبی جان. شما تا آخر ویدیو قد از مو باشین دیگه. جان بابا، کس خو مخوری؟ آب مخوری؟ خب، یه قطره آب. نرسته تو آب بهتر بیست. السلام علیکم. سلام علیکم. جور بخیر؟ جان، جور بخیر؟ معلم خوبه؟ دختر ناز خوبه؟ خود خوبی؟ تشکر، زنده باشی. بسم الله. شما فقط بگید. آقای خوبی؟ جان، تو جور بخیری؟ سلامتی. خوار از ما خوبه؟ دختر ناز خوبه؟ سلامت باشی. خود چطور، خوبی؟ خدا رو شکر. خوش آمدید. خوش باشی. خوش باشی. سنا، بیبی، او خدا، او خدا، الحمدلله. چطور سنا؟ خوبه؟ خود چطور جان، جور بخیری؟ چطور، عادت کردین نکردین قد آب هوای کویته؟ خوبه، شکر، عادت کردیم یکم. خب، خدا رو شکر. غیر ما رو بیدین. من سنا رو. حتما قرضدار باشی. عمران و مهران، ها؟ آفرین. در پاکستان زیاد رواج هم عمران و مهران. ما بس عمران در افغانستان پیدا شد. پیدا شد، نه؟ نه، در افغانستان پیدا شد عمران. یک مهران در پاکستان پیدا شد. شمی کلان از زمان شما در افغانستان بودیم، ما ویدیوهاشون سیل می‌کنیم در زمان. ما یوتیوب نداشتیم دیگه. در فقط ویدیوهاشون سیل می‌کنیم. از جمله یک کمره مخفیش خیلی یاد میده. شایسته بیچاره سر از تو کمره مخفی رفت، تو سر از او رفتادی. نه، او سر از من. سر کردیم دیگه. او سر از من کمره مخفی رفت. ما مالوم پاکستان بودم دیگه. پس او شیشت، ما رایی کرد. تو برو. تو اومدی. چه بابا؟ تو سنتر موری؟ کیجی نخوانی که سخت نباشه؟ وای، آسان کتاب شما در چیز رفته؟ کی در چیز خوانده؟ کتاب دوم رفت. خب. کتابش خوانده، گفت یا کی می‌آوردی؟ نه، ما وقت نمی‌تونم، نه ما تا کورس انگلیسی رفت. مثلا بر آدم زبان بلد باشه خیلی خوبه. فقط زبان ما که فقط هم سپلینگ یاد بگیرم، فقط هم یک چت بتونم. فارسی بلد، انگلیسی هم فهمیم، نام هم نوشتن نمی‌تونم، نام مثلا. چیزی میگه. این چیز مست. بیا نزدیک بشی. مانا، مانا. تو نموری نه زهرا؟ نه. ما از پیش رفتم یک سال خدا چند ماه شده، لکه موای که یاد گرفتن ما از یادم رفته. انگلیسی بود یک چیز، آدم که میلک نه دیگه از یاد آدم مره. اگه نه ما کلاس خیلی پال بوده. ما اینا انگلیسی من یار دو بچیم. یار دو روز بگر یک انگلیسی میگه، یار سه یک انگلیسی میگه که خیلی دیگه خدا نگاه کنه. نه، خیلی خوبه. اینجا در اینجا که شرایط خوب برای درس و زبان، همه چی. آدم باید از این موقعیت بره استفاده کنه. آره. هر چون کس فیلمی خوب موقع برای ما فعلا استفاده کنیم. ما خود ما وقت ندارم، به خدا وقت، اگر نه خیلی دوست دارم که زبان انگلیسی حداقل اما نامه هم که نوشته کردن یاد بگیرم، اون کتاب یاد بگیرم. خوبه. ما امروز رفتم همش فکر کردم. بیگاه شده، شاید 8 شده که میام، تو یاد نایی، من چه تو یاد نمیری، همش فکر خانه این چیکار داشت. تو که موری سنار که خوندی نه؟ این خواه. خواه نه؟ بیگاه شدم. پیش است. خوبه دیگه، از ما ولی ما اینا مهران خاگلجی کم بخوانه خود من تا خودش کارار ساموک نیگه نه دیگه نمیشه. از او تایم صبح وقت خواه. آیا تایم صبح گفتن، اول صبح باز زمان خوبه. خوبه دیگه. حالا این دختر خوش داری؟ والا خیلی. مگه می سوال، یک سوال که میگم که سوال کردی. این دختر خیلی زیاد. دختر کس جاله رو باید خوش داشته شه. نه، بس میگه بچه زیادتر خوش داره. ما از اون نظر نه، برعکس. برعکس. فکر دلار اصلا شاید بیننده از ما معلوم باشه. و دلار ندارم من و بلده مرگیش هم ندارم. واقعیتش. دیگه ما وسط دختر من کلان شم خیر، باید خود چین راز آدانه عروسی کنیم. آره. تو می‌کنی. نه، یا توی گردن می‌گیرم. واسه دوستا، بیننده های عزیز، شما شاهد باشید. امروز که آقای بینال عالیمون اعلان کرد که ما دختر هر کس کارش مفت مجانی می‌گیره، فقط دختر خوش از دل پیدا. خوش از دل پیدا. زندگی من مرتمه. با خدا ما می‌خوایم دختر از ما از دل عروسی کنه، نمی‌خوایم که خودی بهش مجبوری، روی مجبوریت بیرون یا بیش کس دیگه. دیگه هر هم که دل شه می‌خوام. خدا جان یک پیک داره. دل شه 20 بچه میام، 20 بچه فقط در زندگی برسیم. خوش باشه. ما شما بسیار یک بد فرهنگ داریم، خیلی بد فرهنگ داریم. واقعا. سالهای سال می‌زنیم، می‌زنیم، می‌دیم یک چند روپیه سامانی مو را زخت پسخل می‌دیم، کاش که تانا کده باشه. ناک ده کالا، ده پیله، ده کاسه می‌دیم، 4-5 روپیه چی بشه؟ دیگه ناک اونو پیسه ده. بعد از عروسی ما بعد پسم کار می‌کنیم دیگه. پس صفر می‌شیم، قرضدار می‌شیم. چند سال دیگه خود قرضدار. پسم از بعد کار کو، کار کو، کار کو. تا باز پیسه کم سامون میشه دیگه، خوش کسی پیر میشه. در عروسی خیلی پیسه مصرف کنم، پیسه رو ما در عروسی مصرف نمی‌کنم، اینا رو می‌تونستم خرجش کنم، کاروبار جور کنم. ولی ناخ من خب چی شده پیسه؟ واتی از کل شد نقد زد به جیب. سیما قیمت شد. و زدن مفهومی باید ما مردم فهمی کنم فرهنگ نمون فقط در فکر آینده بچه خی کلا کار رو پیسه ذخیره کنم، بچه هم بازدش پس کش دراز نباشه، بازدش زن کنم، نمی‌خوام زندگی. این فکر نکنم حالا بعد دختر هم کارو باید کنم. وقت تو شوهر نخوام اون بنده خدا. بالکل. خدا فکر ازین باشم که حداقل امزی کردن نکنم و گله خری بنده خدا برای خود کاروبار جور کنم، برای شوهر خدا، برای زندگی برای خود جور کنم. یعنی فرهنگ ما بسیار ما خود از ما خوشایند نیست. چطور اینقدر مصروف تا آهنگ؟ ماشاءالله، همی آهنگ نو رو که جور کردن، نردشم خیلی گول کرد. باش تو دختر در جا شده؟ سر زینه. دختر بگی؟ سر زینه. شده سر زینه، دختر قاش می‌چینه. دیگه چیزا. یک وقتا ثریا اور یاد گرفته. ثریا کسته یک عادت داره، نه، در کل مو تمام از مو آهنگ که یک دنه گوش می‌کنی، پس زود ذهن آدم میشه دعا چه که چیش دی از بعد زمزمانی نه. ثریا اور یاد گرفته که میشه، گفت ما شدم سر زینه، زهرا قاش میچینه. ماشاءالله، خوب گل کرد. خوب شی جور دادید، هم ویدیوش را هم خوب صدا دارین مالی. سلامت باشید. دیگه صدا کنی ولی ما بسیار شوقی می‌خوانم. سلامت باشید. تشکر. نه، خوب صدا دارین ماشاءالله. منتظر برنامه دیگه شم باشین انشالله. دیگه برنامه هم در راه نظر از ما. ما کم با امید خدا. کم معلومات بیشتره. خواهی GPS حتما سخت. GPS حتما. نه، انشالله به سوی زاد ما بخاطر که دوستا ره قول دادم و تشکری هم از می‌خوانم از کمره زهرا و تشکری از کل بیننده که همگی ما شما حمایت منن و خصوصا این آهنگ از من همونطور جانانه حمایت کردن خداییشی. بسیار جانانه، چه در یوتیوب، چه در فیسبوک، اینستاگرام، تیک تاک، در کلش دوستا حمایت جانانه کرد و من واقعا با این آهنگ بسیار، من دوستا در ویدیو هم قول دادم بسیار که مگر هیچ آهنگ برای حمایت نکنین، ما دیگه هیچ آهنگ ضبط نکنم. و یا واقعا خانه‌شان آمد، همونطور جانانه حمایت کرد و من تشویق شدم برای آهنگ بعدی انشالله که دو آهنگ جدید بخیر بسیز زیر دست است. در یک آهنگ کارش تمام شده، همونطور جدید کاغذ پیجه، کمپوزش هم از خود من و شعرش از شاعر عزیز از ما حبیب الله رسایه. و آهنگ بعدی برای شما مهاجرای عزیز است که مثل از خود ملی مهاجرین و از کشور دورین دیگه، اوش هم بخیر کارایش قریب تمام میشه با امید خدا. دوستان، فقط کارهای تصویر مانده که ما در کارهای تصویر خیلی کلیم میام، خیلی رقم بی‌حرکتیم. اون کار که بخیر خلاص شدن انشالله نشر میشه با امید خدا. خب، انشالله. دیگه دوستای عزیز، همه ما شما دیگه باید انتظار باشیم که چه وقتا دیگه ویدیوهای آقای بینا بخیره به دست از ما می‌رسه. دیگه ما منتظریم. انشالله، سلامت باشید. واقعا امی رقم وقتی که امی چی از فامیل، چی از دوستا، چی از همراهای از مو دوستا که حمایت کنه آدم را، باز آدم را شوق می‌گیره، نه؟ یک کار که آدم حمایت کنه، یک نفر که پشت سر آدمه، باز لا آدم تشویق میشه، میگه بیشتر از این کار کنی. آدم که تشویق میشه، لا بتر آدم انرژی مثبت میده. دیگه شمو امی آهنگ شمو امو رقم شده. دقیقاً. شاید دوستای زیاد من کامنت که نوشته بودن خیلی عالی یا موفق باشی، آرزوی صحتمندی درم، بلش آرزوی موفقیت درم، شاید بلش ما خیلی گپ ساده باشه، اون یک کامنت نوشته بودن، ولی بعد از ما خیلی ارزشمنده. من با کامنت رو وقتی می‌خوانم انرژی می‌گیرم. من این آهنگ از من نزدیک 2K تا فقط کامنت خورده در یوتیوب و غیر فیسبوک. من واقعا کامنت ها که می‌خوانم، دوستای خیلی خیلی انرژی می‌گیرم، خیلی زیاد، ولی بازم در توان نیست که از بیشتر من کار کنم، وگرنه کامنت های شما لایق بهترین های، باید ما بهترین ویدیوها تقدیم شما کنیم. خب، لالا، امی دفتر که شما هستین، یک برار از مو بسته بلدی شما شیرینی رایی، شیرینی دفتر شما. دیگه بس بلدی گفت که بلدی از اونا کسته تحفه ببر. دیگه ما بلدی از ثنا جان، بلدی آبیشی، بلدی از خود لالای تحفه آوردم. سلامت. دیگه اول کسته از ثنا نورمن میدم. اول حق ثنایه. اینا مادر جان شی دو جوره کالا بلدی ثنا جان آوردم. اینی ثنا نورمن و اینی یک لباس هم از خودی مجتبی لالی. تشکر آقای، سلامت باشین. قربان شما، زنده باشین. و اینی هم دو جوره کالا از خودی از شما آقای جان، اینا از آبی ثنا جان. تشکر. اینی شی هم کسته یک نفسی. تشکر، سلامت باشین. خدا کنه که خوش باید. یک دنیا تشکر از شما بانو محمدی و همچنان از برار عزیز ما که لطف کردن و تحفه برای ما گفتن. واقعا خانه شما با دستشان درد نکنه. ببخشید که اذیت شدید تا اینجا. انشالله می‌تونیم خوبی های شما را و دوستا را جبران کنیم. تشکر. و اینی هم کسته کم که پیسه منده، باز خرما آوردم، دیگه کمک کشمش سرخ آوردم از خود مادریم. باز سیما میخوره در مونم، چون آدم که نیلغه شی میده خیلی ضعیف میشه، نه؟ دیگه کم کشمش آوردم، اینی کسته تر کو بلدی خو بخور، این خیلی خوبه. خوب آدم دیگه که کم بگیری، کم ثنا از مو گشنا مشنا نمنه دیگه. چابک چشم پای کنه. آره. چابک چشم پای کنه، بس چیش نه، قدی آتی قد آبی خو کمک شنه. گاهی آبیش مرد و ویدیو جور کن، ما مرم کامرامینی شم. کامرامینی کنه. سلامت باشین، تشکر. تشکر از شما. خب، سیما آقای، مجتبی آقای، اگر کدام گفتنی داشته باشین، کامرا در خدمت شما. سلامت باشین، تشکر بازم که همدن خانه از مو صفا آوردین و زحمتات بکشین و تشکر از برار از مو که تحفه در نظر گرفته بود از مو. انشالله که سلامت صحتمند باشین، دیگه زنده باشین. خب نازنینا، دیگه وقتی گرانبهای شما را عزیز زیاد نمی‌گیرم. جور باشین، خوش باشین. دیگه امو برار از مو که گفت بلده لاله و آغیم کسته تحفه ریخته، این تحفه شیم اول من رسندم دیگه. اینا مادر خوشحال شده، خصوصا هم ثنا گلی ناز دختر. دیگه خوش باشین، جور باشین، تا ویدیوی بعد الله یار و مددگار شین.